اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي سان گڏ مان آهيان سردار علي لاکو. سڀ کان پهريان هڪ نظر هيڊ لائنز تي. وزيراعظم شهباز شريف چيو ته سڀئي صوبا هڪ خاندان آهن، بلوچستان کي ترقي ۾ برابر حصو وٺڻ گهرجي، بلوچستان جي ترقي پاڪستان جي مجموعي خوشحالي سان ڳنڍيل آهي. نيشنل ورڪشاپ بلوچستان کي خطاب ڪندي وزيراعظم شهباز شريف چيو ته بلوچستان ايراضيء جي لحاظ کان پاڪستان جو سڀ کان وڏو صوبو آهي. بلوچ اڳواڻ رضاڪارانه طور تي پاڪستان ۾ شامل ٿيڻ جو فيصلو ڪيو، بلوچستان جي ثقافت، تاريخ ۽ روايتون ان کي منفرد بڻائين ٿيون، الله تعاليٰ بلوچستان کي بي شمار قدرتي وسيلن سان نوازيو آهي، بدقسمتيء سان بلوچستان جي دولت اڃا تائين زمين ۾ دفن ٿيل آهي، گذريل ڏهاڪن ۾ بلوچستان کي نظرانداز ڪرڻ خود احتسابي جو لمحو آهي. پاڪستان ۽ افغان طالبان ۾ ڳالهين جو ٻيون اهم دور اڄ ترڪي ۾ شروع ٿيندو، ڳالهين ۾ دهشتگردي جي خطري کي منهن ڏيڻ لاء هڪ مضبوط ۽ تصديق ٿيل نگراني جي نظام جي قيام تي بحث ڪيو ويندو، پرڏيهي آفيس جي ترجمان طاهر اندراني ۽ طالبان حڪومت جي ترجمان ذبيح الله مجاهد پاران استنبول ۾ ڳالهين جي تصديق، ڳالهين جو مقصد افغان سرزمين تان پاڪستان خلاف دهشتگردي ۽ پاڪستاني جانين جي وڌيڪ نقصان کي روڪڻ آهي. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ روس سان مسئلن جي حل ۾ چين جي مدد جي خواهش جو اظهار ڪري ڇڏيو. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ پنهنجي ايشيائي دوري بابت چيو ته اتر ڪوريا جي اڳواڻ ڪم جونگ ان سان ملاقات جو 100% امڪان آهي، اتر ڪوريا سان سٺا لاڳاپا آهن، اسان چاهيون ٿا ته چين آمريڪا سان مسئلن کي حل ڪرڻ ۾ آمريڪا جي مدد ڪري. D G I S P R lieutenant general Ahmed Sharif Chaudhry جو مردان ۾ مختلف يونيورسٽين ۽ مدرسن جي استادن ۽ شاگردن سان خاص session. Abdul Wali Khan university, women university, university of engineering and technology ۽ مدرسن جي شاگردن ۽ استادن جي خاص سيشن ۾ شرڪت. D G I S P R lieutenant general Ahmed Sharif Chaudhry جي تازي پاڪ افغان تڪرار ۽ سيڪيورٽي صورتحال سميت مختلف اهم مضمونن تي ڳالهه ٻولهه. شاگردن چيو ته خيبرپختونخواهه جا نوجوان قومي سلامتي ۽ استحڪام حاصل ڪرڻ لاء پاڪستان فوج سان گڏ بيٺل آهن. پي آء اي پاران برطانيا لاء فلائيٽ آپريشن ٻيهر شروع، بچاء واري وزير خواجه محمد آصف پاڪستان برطانيا فلائيٽ آپريشن ٻيهر شروع ڪرڻ جي تقريب کي خطاب ڪيو. خواجه آصف چيو ته پي آء اي جو پاڪستان کان برطانيا لاء فلائيٽ آپريشن اڄ کان ٻيهر شروع ڪيو ويو آهي. دادو عدالت ۾ امي رباب چانڊيو جي ٽن گهرڀاتين واري ڪيس جي ٻڌڻي، الزام هيٺ آيل سردار ڀائر عدالت پهچي ويا، سيڪيورٽي انتظام سخت. لاڙڪاڻي ۽ ٽنڊي آدم ۾ ٻن ڌار ڌار روڊ حادثن ۾ نينگر سميت ٻه ڄڻا فوت، ٽي زخمي، لاڙڪاڻي جي دايا چوڪ تي ٽريڪٽر نو ورهين جي بلاول شيخ کي چيڀاٽي ماري ڇڏيو. ٽنڊي آدم ويجهو ٻن موٽر سائيڪلن ۾ ٽڪر، 45 ساله علي گل فوت، ايڊيوڪيٽ سهراب جٽ سميت ٽي ڄڻا زخمي ٿي پيا. ڪشمور ويجهو پوليس پاران اغوا ٿيل نينگريء کي بازياب ڪرائي ٽن ڄڻن کي گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. پوليس گذريل رات اغوا ڪيل نينگري عذرا چاچڙ کي بازياب ڪرائي ورتو. پوليس مطابق ٽن جوابدار سدورو چاچڙ، شاهد ۽ نور حسن چاچڙ کي گرفتار ڪيو ويو آهي.